اے کمنٹ پڑھنا، بسم اللہ۔ جی، جی، بسم اللہ۔ اتنی بے چین ہوئی ساقیِ کوثر کی بہو، خشک مشکیزے کو کئی بار الٹ کر دیکھا۔ جیویں مالی باغ، جیویں مالی باغ چو پھل لاوے، انج اکبر امت لایا۔ سارے ماتم کرو، سارے۔ سلام۔ ہتھ نہ ٻولو۔ بسم اللہ۔ جی میں، جی۔ جی میں۔ بسم اللہ۔ جیویں مالی باغ چوں پھل لاوے، انج اکبر امت لایا۔ سچ آوے۔ اونوں شتر سوار مدینے چوں گھن خط صغریٰ دا۔ او لا دید اکبر دے سینے تے، او خط چم کے شاہ فرمایا۔ کیڑھی ڳل؟ ناراض نہ تھیویں دھی صغریٰ، میں اکبر نئیں پرنایا۔ بسم اللہ، بسم اللہ۔ اگر اجازت ݙیوو، جے برداشت کر سڳدے ہو، تے ہر اکھ ہک وار میرے پاسے ویکھ۔ ہݨے میرے بھائی نے پڑھیا ہے جو اکبر دی لاش، اکبر تڑپیا ہے، حسین آکھیا میں برچھی کڈھݨی ہے۔ ہر بندے جنہاں اٹھ کے ماتم کرݨا ہے، دیکھو میرے پاسے، بس لفظ میں اتنا آہدا ہاں، ایہا وکھاوݨا ہے، حسین نے پھل کیویں چھکیا ہے۔ رکھ زانو پتر دے سینے تے۔ شاہ اکبر سی وچ۔ سارے ماتم کرو، سارے۔ بھرا دے درد دا بھیݨاں نوں پتہ ہوندا ہے۔ میں دعا کرنا میریاں بھیݨاں ویراں دے بخت آباد رہن۔ قسم ہے مولا پاک دی، اے دربار گواہ ہے۔ میری پاک سائݨ معصومہ سکینہ ایندے ٹٻیاں تے دوڑدی ودی آئی، اس طریقے دے نال ٹٻیاں تے دوڑدی ودی آئی تے مدینے دے پاسے منہ کر کے۔ قسم مولا پاک دی، میری سائݨ سکینہ، میں پڑھدا، میں پڑھدا، جنہیں ماتم کرنا، سائݨ سکینہ ٹٻیاں تے دوڑدی ودی ہے تے مدینے دے پاسے منہ کر کے ڳل کری آہدی ہے، نہیں آ سڳدا تیݙا ویر اکبر، او برچھی کھا کے۔